پاڪستان پيپلز پارٽي ضلع عمرڪوٽ جي طرفان پاڪستان پيپلز پارٽي جي قائد شهيد جمهوريت سنڌ راڻي محترمه بينظير ڀٽو صاحبه ۽ صدر پاڪستان آصف علي زرداري جي نياڻي پاڪستان پيپلز پارٽي جي چيئرمين بلاول ڀٽو زرداري جي ڀيڻ خاتون اول ميمبر قومي اسيمبلي بي بي آصفه ڀٽو زرداري صاحبه جي ٻٽيهين سالگرهه جو ڪيڪ چيئرمين ضلع ڪائونسل جي آفيس عمرڪوٽ ۾ ڪيڪ ڪٽيو ويو. چيئرمين ضلع ڪائونسل حاجي بقاب علي، ضلع information secretary Pakistan peoples party ضلع عمرڪوٽ برهان الدين ڪنڀار، سٽي صدر عمرڪوٽ گهنشام داس، صدر هاري ڪميٽي واحد سمون، شوڊان ڪولهي، او پي ايس مالهي ۽ پيپلز پارٽي جي ڪارڪنن شرڪت ڪئي. پريس رليز جاري ڪرده برهان ڪبار، ضلع information peoples party Umerkot, report doctor M Lal Waghani, divisional bureau chief.